مستونگ سے لاپتہ عبداللطیف کے اہل خانہ سمیت دیگر چار لاپتہ افراد کے اہل خانہ، عزیز و اقارب اور علاقہ مکینوں نے ان کی باحفاظت بازیابی کے لیے کوئٹہ کراچی قومی شاہراہ کو نواب ہوٹل کے مقام پر بلاک کر کے دھرنا دیا ہوا تھا، جس میں وائس فار بلوچ مسنگ پرسن کے صدر نصر اللہ اور ماما قدیر بلوچ نے بھی شرکت کی۔ کل سے یہ جو روڈ بلاک کیا ہوا ہے، دھرنا دیا ہے اپنے لاپتہ افراد کے لیے، تو کیا ہی افسوس کی بات ہے کہ روزانہ کی بنیاد پہ لوگوں کو اٹھا کے لے جاتے ہیں۔ آج جو ہے نا، ہم یہاں آئے اظہار یکجہتی کرنے کے لیے۔ میں نصر اللہ چیئرمین۔ مطالبہ کرے 24 گھنٹہ نا اوکا پد کرے نن تو ہچ انت پرمیشن if بھائی، نن نمے ننا ریکویسٹ ننا اگر زندہ او ننا تے زندہ تبو، اگر کس کنون ننا تے تبو، انت گناہ کرینو مطلب بھائی سزا ایتبو تا عدالت آتے۔ لطیف یلہ کبو، ماما نور یلہ کبو، اگر انت گناہ سے، انت گناہ کرینو یلہ کپیری تا، انت گناہ سے یل کنو ریتا، کو انت سزا کرینو اگر یلہ تورینو ریتا۔ ماری کنا دا کری ایڑنا کنا ماری حسین جی دادی دریرک، دا نہ ایلم ءِ، دا ایلم آن سوا دادے ہر گڑا برکت تے۔ دادے ہربو کہ دا تا ہرنگ کس برداشت مفک، دا امر بندی او۔ 8 سال کنا مارے دریر، چیئرمین زبیر نا ایلہ نا زئیفہ اٹ، کنا ارے نا، کنا ماک ہنار، ہندا دا اسہ بندی ءِ آزاد کپسہ تہ اشفاق پن تے۔ ای انت قصور اس کرینٹ، ای نیاڑی پنڈانٹ اسلام آباد اسکان تینا چناڑ پینان۔ گزشتہ شب ڈپٹی کمشنر مستونگ سمیت دیگر حکام نے مظاہرین سے مذاکرات کیے، مگر مذاکرات کامیاب نہ ہو سکے، جس سے 28 گھنٹوں تک قومی شاہراہ بند رہی اور ٹریفک معطل ہونے کی وجہ سے سڑک کے دونوں جانب گاڑیوں کی لمبی قطاریں لگ گئی تھیں۔ ٹرانسپورٹروں اور مسافروں کو شدید دشواری کا سامنا کرنا پڑ رہا تھا، مگر آج دھرنے کے منتظمین سے مذاکرات کے کامیاب ہونے کے 29 گھنٹے بعد قومی شاہراہ کو بحال کر دیا گیا۔ مظاہرین سے colonel F C, deputy commissioner, S S P اور اسسٹنٹ کمشنر نے کامیاب مذاکرات کیے اور 15 دن میں لاپتہ افراد کو منظر عام پر لانے کی یقین دہانی کروائی۔ وش نیوز، مستونگ، بلوچستان۔ مستونگ سے لاپتہ عبداللطیف کے اہل خانہ سے مذاکرات کامیاب ہو گئے۔